هو خير مما يجمعون. آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. صلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. صلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا ويا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نذر القمر لا يمكن السلام كما كان حقه بعد الهدى بزر بزوي قصه مختصر نهايت ہی ذی حشم و محتشم لائی پہ سب تقریم و سب اسرجا جملہ حاضرین و ناظرین و سامعین. دعا ہے اللہ پاک آج رات کی اس بابرکت روح پرور تقریب سعید کو اپنی بارگاہ اقدس پیش قبول اور منصور فرمائے. میرے بابا جان دے اولین اور وفادار شہید حافظ غلام عباس صاحب، آپ نے اپنے بیٹے دی شادی دے موقع تے حضور اکرم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم تے میلاد شریف کی محفل منعقد کی تھی ہے. دعا ہے اللہ پاک سارے اس بیٹے محمد اسحاق کو خوشیاں نصیب فرمائے. دختر نیک اختر اللہ پاک ساری اس بچی کو بھی خوشیاں نصیب فرمائے. سارا گھر ہے اپنا، سارے بھائی نے انہیں دی اولاد، ساری اولاد ہے. اللہ پاک آپ اس غلام عباس کی شوق کو ہمیشہ وسط رکھے. نبی اکرم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، وقت ہی زل بن تے ایزا والا کا. میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے کہ جس وقت دھی بہن جوان تھی منے تو پھر اس کی شادی، اس کی رخصتی اور اس کے نکاح کے اندر تاخیر نہیں کرنی چاہیے، بلکہ میں اور حدیث پاک تیج پڑھتا بیٹھا ہوں. میرے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے کہ اگر ماں اور باپ دیکھو مال بھی ہے اور رشتے کے معاملات بھی بہتر ہیں، پھر تاخیر کریں گے شادی کے اندر،
ਬੇਟੇ ਕੋਲੋਂ ਜਿਹੜਾ ਗੁਨਾਹ ਦਾ ਸਰਜ਼ਰ ਹੁੰਦੇ ਤਾਂ ਉਸ ਗੁਨਾਹ ਦਾ ਮੁਰਤਕਿਬ ਸਿਰਫ ਬੇਟਾ ਨਹੀਂ ਬਲਕਿ ਉਸਦੇ ਵਾਲਿਦੈਨ ਵੀ। ਨਿਕਾਹ ਦੇ ਮਸਾਇਲ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਾ ਹੋਵੇ, ਨਿਕਾਹ ਦੇ ਮਾਮਲਾਤ ਦੇ ਅੰਦਰ, ਸ਼ਾਦੀ ਦੇ ਮਾਮਲਾਤ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਾ ਹੋਵੇ, ਤਾਂ ਫਿਰ ਵਕਤ ਦੇ ਉੱਤੇ ਸ਼ਾਦੀ ਕਰਨਾ, ਟਾਈਮ ਨਾਲ ਰੁਖਸਤੀ ਕਰਨਾ ਦੀ ਬਹਿਣ ਦੀ, ਤਾਂ ਇਹ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਸ਼ਰੀਅਤ ਮੁਤਾਹਰਾ ਦਾ ਮਿਸਾਲ ਹੈ। ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਲਖਤੇ ਜਿਗਰ ਨੂਰੇ ਨਜ਼ਰ ਸੈਯਦਾਏ ਕਾਇਨਾਤ ਖਾਤੂਨ ਜੰਨਤ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਇਸਤਿਕਬਾਲ ਵਾਸਤੇ ਖੁਦ ਮਹਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਰੇ ਠੀਕ ਹੈ ਜੀ। ਸੈਯਦਾਏ ਕਾਇਨਾਤ ਦੇ ਵਾਸਤੇ ਰਿਸ਼ਤੇ ਆਏ ਪਰ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੈਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਜ਼ਹਰਾ ਸਲਾਮੁਲਲਾਹ ਅਲੈਹਾ ਦਾ ਨਿਕਾਹ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਜਿੱਥੋਂ ਅੱਲਾਹ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਦਾ ਇਜ਼ਨ ਹੈ, ਉੱਥੇ ਹੀ ਕਰੇ ਸਾਂ। ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਸ ਇੰਤਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਹਨ ਕਿ ਅੱਲਾਹ ਦੀ ਤਰਫੋਂ ਕਿਸ ਵਕਤ ਪੈਗਾਮ ਆਵੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਔਰ ਮੈਂ ਆਪਣੀ ਲਖਤੇ ਜਿਗਰ ਸੈਯਦਾਏ ਕਾਇਨਾਤ ਦਾ ਨਿਕਾਹ ਕਰ ਲਿਆ। ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਹਨ حضرت سیدنا جبرائیل امین حاضر تھے اور عرض کیتا حضور آج نماز تو بعد آسمان تو جوڑا ستارہ آسی اور جس گھر کے اندر وہ ستارہ آپ کے اپنے نور کے نال نورانی کے پہنچے سی اے محبوب اللہ نے فرمائے کہ ساری منشا اور ساری رضا اٹھائیے سیدہ کائنات کا نکاح ہوتے ہی کر چکے۔ دوستان محترم، نماز ادا تھی گئی، نماز ادا تھی گئی، میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کی طرف رخ انور کر کے بیٹھے ہیں۔ سبحان اللہ۔ صحابہ انتظار کے اندر ہیں کہ اللہ فصل فرماوے اور وہ نور دا ستارہ سارے گھر دے اندر آوے، پر تھوڑی دیر ہی تو بعد آسمان تو ایک نور دا ستارہ آیا اور سیدھا حضرت سیدنا ابو طالب دے گھر، حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے گھر۔ اجر نور دا ستارہ آ تے لکھے میرے محبوب صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں حضرت سیدنا جبرائیل امین جنتی دشت دے اندر، تباق دے اندر، پلیٹ دے اندر، تھال دے اندر جنت دے تازہ تازہ بندو پٹی ودے، تازہ کھجوراں کھل کے آئے اور اتوں جنتی نوں مال دتا ہویا ہا۔ میرے محبوب کی بارگاہ دے اندر حضرت سیدنا جبرائیل امین حاضر تھے اور اللہ دی طرفو اللہ دا سلام پیش کیتا، اللہ دے سلام تو بعد اللہ دا پیغام دیتا، محبوب حضرت سیدنا ابو طالب دے گھر دے اندر اللہ دی طرفو نور دا ستارہ آگے، فرما آسمان دے اوتے علی دے فاطمہ دا نکاح رب نے فرما چھوڑے، مدینہ المنورہ دے اندر علی دے فاطمہ دا نکاح تو سن محمد دے نکاح فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور فوراً وہ چن کی رومال کو ہٹایا، تا
তারা খুচুরা হন হয় বেহেশতি ও কিন্তু জান্নতি খুজুর জান্নাত তা আযীম মেলা হযরত জিবরাইল আমিন না আরজ কিতি হুজুর আল্লাহ ফরমেতে আপ ভি মিঠা মুহ করো আপ ভি মিঠা মুহ করো সুবহানাল্লাহ ও সাহাবা কো ভি মিঠা মুহ করাও আর এ আল্লাহ কি তরফ হুয়ে আল্লাহ নে ইন্তিখাব ফরমা দিতে আলী তে ফাতিমা দা আল্লাহ চাহতা ইসি তরহ হে কে সৈয়দা এ কায়নাত তালিকা হযরত সৈয়দ আলী কর মুরতাদা কে বান কিতা হে সুবহানাল্লাহ সুবহানাল্লাহ এক আশিক নে আশিক নে আপনে আন্দাজ কে আন্দর তরজমা কিতে ইসতা এক আশিক নে সুবহানাল্লাহ আপনে আন্দাজ কে আন্দর তরজমা কিতে ইসতা কে আল্লাহ পাক রে ফরমায়ে জিবরাইল কো জিবরাইল বন জিবরাইল বন মেরে ইয়ার দি বারগাহ তে বেশ আর মেরে ইয়ার কো আখ আলী জমে মেরে ঘর আশিক লোক বেঠে বে গাল ইশক দিয়ে সুবহানাল্লাহ গাল ইশক দিয়ে মুহাব্বত দিয়ে প্যার দিয়ে আল্লাহ নে কিয়া ফরমায়ে কে মাহবুব আলী জমে সাদে ঘর জাহরা জমিয়ত তোয়াদে ঘর আল্লাহ নে ফরমায়ে মাহবুব আলী জমে সাদে ঘর আর হযরত সাইয়্যিদনা আলী কর মুরতাদা কি বিলাদত এন্ড কাবে তে বিচ থাইয়ে এন্ড কাবে তে বিচ থাইয়ে আপ দি ওয়ালদা মুহতারমা সাইয়্যিদা ফাতিমা বিনতে আসাদ আর এ ও বিবি এ যে ইসলাম দি খাতির সবতো পহলে হিজরত কি দিয়ে সুবহানাল্লাহ ইসলাম দি খাতির যে সবতো পহলে হিজরত কি দিয়ে সাইয়্যিদা ফাতিমা বিনতে আসাদ আপ কাবে দা তাওয়াফ পে করেঙ্গে ও জদীদ দাওরে টেকনোলজি দাওরে ইউটিউব ইন্টারনেট পতনি কি আপ কি বলাই সারি নসল বে আদব সারি اولاد গুস্তাখ সারি اولاد বে রঙ্গি ইসলাম কে নো দূর কুরআন কে নো দূর নামাজ নি আদি পর মোবাইল চালাও তে নামে দে দোয়া এ কানুন নি আদি পর মোবাইল তে ফাংশন পচ কে হার এক ফাংশন কে নু পা খবরে নামাজ এ জানাজা কা তরিকা নি আতা পর জিস গলি জিস কোঠা জিস নগর জিস বস্তি তা পচ আজ দুনিয়া কে অন্দর কিয়া থিনা পে হার এক শায়দা তো بالکل ایک لمحے کے اندر خبر دے چھوڑے اے علمیاں یری قوم دا اسلام کے نذور قرآن کے نذور دین کے نذور نبی کی شریعت کو نذور شادیاں دے موقع دے ہوتے اگے حافظ غلام عباس شادیاں خانہ آبادیاں ہونیاں رہن لفت اصل شادی خانہ آبادی خانہ دے گھر شادی تھی ونجے اللہ کا طرف فضل تھی کہ گھر آباد کی ویلا ہو سبحان اللہ سبحان اللہ جناب شادیوں دے موقع دے اوتے پتہ نہیں کیا کچھ چل دے سبحان اللہ شراب پیمن والے دے اوتے اللہ دی لعنت اللہ دے رسول دی لعنت اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر چل پیچھے اللہ نے فرمایا اے ایمان والو جڑا یہ شراب پیمن والا کام ہے اے شیطان دا کام ہے فائرنگ کرنا نقصانات تین انجانے دے ہون اگر کوئی صاحب شادی دے خوشی دے موقع دے ہوتے حضور دا میلاد کرا دے
قوم انگیم تشکیل دی ہے پر بندہ پر عزم ہوئے پکا ہوئے تو پھر اللہ پاک آسانیاں پیدا فرما چھوڑے دوستو اے نہیں ہونا چاہیے کہ ایک ہی رات مولوی صاحب کا خطاب نہ کھانی اور پھر وہی رات کو جناب غیر رجسٹرڈ قوم کی نہیں اس طرح نہ کرو اللہ رسول اللہ تو کھائے بلکہ جی میں حافظ غلام عباس نے حضور کا میلاد منائے صرف میلاد ہی حضور کا بندے واسطے کامیابی اور بلا دی پیغام ہے تو اب آپ گان مکاؤں اللہ نے فرمایا علی جمے سادے گھر علی دی ولادت کی تھا تیئے سیدہ فاطمہ بنت اسد بیت اللہ شریف کا طواف بھی کریں گے خانہ کعبہ کا طواف بھی کریں گے مفسرین اور علماء فرمیدن کچھ لوگوں نے تو اعتراض کیتے بھائی مال جمن والا ہوگے ٹی پورے ہو گئے ٹائم قریب ہوگے بولا بندہ کعبے میں دے یعنی عقلی دلیل عام فہم کو خراب کرنا اس تے ایمان دے اتنے ڈاکہ پاؤنا اس تے ایمان دے اتنے حملہ کرنا بندہ سوچے تو یہ خیال پیدا تھی پر یاد رکھو دوستو اساں انہیں دی چاہ ملے نے انہیں کو آتے اساں تو سچے دسو علی دی ولادت کی تھا اساں ہوں کھان کو کعبہ چس ملے سو جو ہے نا جی سبحان اللہ حضرت سیدنا علی کل مرتضیٰ کی ولادت کعبے دے وچ ہے حضرت مولا علی نے ہی آپ دی والدہ محترمہ نے حضرت سیدہ فاطمہ بنت اسد نے کعبے دے ایک چکر مکمل کیتے دوسرا مکمل کیتے تیسرا مکمل کیتے جن ویل چوتھے تے آئیں آپ کو درد زہ شروع تھے بچے جمن والا درد شروع تھے حضرت سیدہ فاطمہ بنت اسد جن ویل آپ کو درد زہ شروع تھے آپ نے عرض کیتے اللہ تیرا گھر بھی پاک ہے تیرے گھر دا طواف عبادت ہے تیرے گھر کو دیکھن بھی عبادت ہے اللہ ای مقام دیتے ای جگہ دیتے ہیں اگر بندہ گناہ میں دیندر لت پت ٹھیک آوے سر دے والے کنو گھن کے پیروں دے ناخن سمیت گناہوں دیندر مبتلا ہوئے اللہ کو سچی توبہ چکرے اللہ اُدھے گناہ میں کو معاف فرما چھوڑیں دے کعبہ پاک کعبے کا ذکر عبادت کعبے کو دیکھن بھی عبادت حضرت سیدہ فاطمہ بنت اسد نے عرض کی اے اللہ تیرا گھر بڑی با برکت جگہ ہے عزت والی جگہ ہے میرے کو درد سے شروع کیا تھی نے
آوازیں فاطمہ بنت اسد عمر والا بھی ناپاک نہیں بلکہ عمر والا بھی پاک فرمایا نا علی حضرت سیدہ فاطمہ بنت اسد پاک عرض کر دیے مالا چابیاں کا میرے کول کہیں کعبے دے دروازے کو چندرا ماریا پہ آواز آئی فاطمہ چابیاں ہونے میں خیر واسطے اپنے واسطے کی ہاں چابیاں ہوں حضرت فاطمہ بنت اسد پاک نے کی دے اللہ ولکی میں کعبے دے اندر داخل تھی اللہ دے حکم دلال کعبہ دی دیوار سب تھئیے کعبے دی دیوار سب تھئیے حضرت سیدہ فاطمہ بنت اسد کعبے دے اندر داخل تھئیے لوگوں کعبے دی شان بلندے پر دیکھو میرے پاک علی دی ولادت کعبے دے اندر پئی تھی کعبے دی تعریف کرنا میرے اللہ دی سنت قرآن دا طریقہ ہے لوگوں سنو رب دا قرآن چوتھا سپارہ ہے اللہ نے قرآن دے اندر کعبے دے سٹیٹس کو بیان فرمائے سنو اللہ نے فرمائی اول بیت هدي للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين شان کو بیان کرنا اللہ کا طریقہ ہے اللہ کی سنت ہے لوگوں کعبے کے اندر سیدہ فاطمہ بنت اسد پاک آئے ہوئے کعبے کی دیوار مل گئی ترائے دیواروں تک سیدہ فاطمہ بنت اسد کعبے کے اندر بھی ہاں ولبئی شاید تو جناب والا کعبے کی دیوار سب تھئی سیدہ فاطمہ بنت اسد پاک بہرا گیا رب کعبہ دی قسم سیدہ فاطمہ بنت اسد پاک فرمے دیے جڑے ویلے مولا علی دی ولادت تھئی فرمایا کعبے دے اندر خوشبو فرمایا میرے وچوں خلافت برآمد نہیں تھئی میرے وچوں اس قسم دا کوئی معاملہ نہیں تھیا جنہیں عام اور دلال معاملہ تھینے سیدہ فاطمہ بنت اسد پاک فرمینیے کعبے دے وچ جناب والا علی پاک دی خلافت تھئی ترے دیواراں وچ رہی گی ترائے دیواروں کے بعد بلا واپسی آئے ہیں لوگوں سنو جب ترکی دی حکومت آئی ترکی دی حکومت تک میرے باپا علی دی ولادت کعبہ بلان بیا کرے گا بلباد کے اندر انہوں نے بڑے بڑے جناب والا انجینئر سجے انہوں نے آخیا کعبے دی دیوار کو ایسے طریقے دلال بنایا مجھے جو حضرت علی گل مرتضا دی ولادت کا نشان مکمل ہے رب کعبہ کی قسم میں رکھے نادان تو دنیا دے بڑے بڑے انجینئر کٹھے کر رب کعبہ کی قسم ہے جب تک کعبہ تو
काबा भी मेरे पीर अली की विलादत बयान करंदा रहे सी काबा भी मेरे पीर अली की विलादत बयान करंदा रहे सी लोगों सुनो जने मेरे गाल फैली लोग आखिया मेरे पाक नबी की बारगाह के अंदर सुना सदा वीर जन्ने अखी नहीं खोलिया त्रै दीवारा थी जन खीर नहीं पीता अखी भालिया कई मेरे पाक नबी अली सलातो सलाम आए ने हजरत सैयदना अबू तालिब के घर के अंदर मेरे पाक नबी ने फरमाए फरमाया ऐ चची जान सैयदा फातिमा बिनत असद जी मेरे लगपाल नबी मेरे सैन फरमाए मेरे अली की छाए लोगो अली दा जिक्र इबादत अली को देखण इबादत अली दी पुष्प को देखण भी इबादत अली गल मुर्तजा ओ जात जड़ी सजरियों को नखार के रख छुड़े लिए मेरे नबी ने फरमाए तेरे बिन तो कहीं मामन ते मुनाफिक दी परख करनी हो सैयदा उम्मे सलमा पाक हदीस पाक दी रावी आपने फरमाए गल उनके सामने मेरे अली दा जिक्र छ कराए अगर जनाब दे चेहरे ते उते निखार आवे चेहरे ते उते जनाब हुस्न नुमाया थी वंजे चेहरा दसा छुड़े दे जोड़े मोमे ने या मुनाफे के लोगो हजरत अली गल मुर्तजा दे कोल मेरे पाक नबी तशरीफ खिल के आए मेरे नबी ने फरमाया फरमाया ऐ चची जान सैयदा फातिमा बिनत असद जी लजपाल नबी आपने फरमाए दिखाओ तसी सारे वीर को आप जड़े वेले चाह के आए मेरे पाक नबी ने फरिश्तुल्ला वाले हाथ के अंदर इशारे मेरे पाक नबी अली सलातो सलाम ने अपने शतुल्ला वाले हाथ के अंदर इशारे अली गल मुर्तजा पाक ने अपनी आंख मुबारक खोली है क्योंकि सामने चेहरा बच्चा जो है मेरे पाक नबी का रुख अनवर है हजरत सैयदना अली गल मुर्तजा ने अख भी खोली है ते आपने अपनी वालदा मुहतरमा का पेट भी नोश फरमाए लोगो सुनो हित आशिक की हदीस का तर्जमा वजाहत अपने इश्क के अंदर दिया करे मैं भी जनाब के सामने वह इश्क अली गल मुर्तजा का बयान करा चाह अल्लाह ने फरमाए जिब्राईल जी माला फरमाए बन मेरे यार दे कोल मेरे यार को आख अली जमे साडे घर फातिमा जमीए मेरे नबी ने फरमाए जिब्राईल बन मेरे महबूब को आख अली जमे साडे घर फातिमा जमीए तुआडे घर महबूब आप लड़ो महबूब अली जमे साडे घर फातिमा जमीए तुआडे घर आप लड़ो जेडे वेले रिश्ते थीवन ते त्रुटन यारियां दे तड़ा पता लगदे रिश्तेदारियां दे तड़ा पता लगदे अल्लाह ने फरमाए जिब्राईल बन मेरे यार को आख अली जम्मे साडे घर फातिमा जम्मे तुहाडे घर आपत च रलो तू मदीने दे विच बह के देख मैं अरश ते बह के देखा साडे रलण च ठरदा कौण है ते सड़दा कौण है अल्लाह ने फरमाए महबूब आपा आपत च रलो ते जिस वेले आपा रलसो वाले देख सो भाई साडे मिलण च ठरदा कौण है ते सड़दा कौण है ते अल्हम्दुलिल्लाह आपा ਧਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਸਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਧਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤ ਮੁਹੰਮਦ ਪਾਕ ਦਾ ਨਿਕਾਹ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ
ایک نکاح آسمان تے کیا بیا نکاح میرے محمد مصطفیٰ نے فرش تے فرمایا سبحان اللہ صلی اللہ علیہ وسلم جن دے نکاح دی عزت ہوے نکاح دا مقام ہوے عرش تے خدا فرماوے فرش تے محمد مصطفیٰ فرماویں بل انہیں دے وچوں پاک عظیم ہستیاں جمدین حسن تے حسین سبحان اللہ انہاں پاک ہستیاں دے وچوں جمدین سیدہ زینب پاک سلام اللہ علیہا لوگوں پھر انہیں دے اوتے آندی ہے چادر تطہیر انہیں دے اوتے آندی ہے چادر میری اس حاضری دا آخری لمحات اور میں دعا کرے نا اللہ پاک اللہ پاک حضرت علی المرتضی اور سیدنا فاطمہ زہرا پاک نے نکاح کے صدقے حافظ صاحب کی اولاد کیا خوشیاں نصیب فرما دے آمین انہاں دی چوریاں کو اللہ سلامت رکھے چادر تطہیر والیاں دی شان تا سنو پڑھو اللہ دا قرآن سبحان اللہ اچھی پڑھو اللہ نے ان پاک عظیم ہستیوں کے متعلق قرآن بیان فرمایا قول فی آسمان تے گیا میرے نبی نے فرمائے کوئی نبی ایسا کہنا ہے جس نبی نے میرے بن علی دا حال نہ پوچھا ہو جس نبی نے میرے گلو میرے علی دا حال نہ پوچھا ہوئے ہر نبی نے مولا علی دا حال پوچھے ہر رسول نے مولا علی دا حال پوچھے کیونکہ آسمان دے اوپر بھی چرچے علی دے ہیں دھرتی دے اوپر بھی چرچے مولا علی دے ہیں سبحان اللہ نے اس واسطے قرآن کریم دے اندر ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمته فبذلك فليفرحوا اے محبوب ارشاد فرماؤ جس وقت انہ دے کول میں اللہ دی طرف ہوں میں اللہ دا فضل اور میری رحمت آن پہنچے فلیفرحوا خوشیاں مناؤ آج خوشی دا موقع ہے نا حافظ غلام عباس دو فرض ادا کرے دے پہلے اللہ دے فضل نال ہاں اللہ پاک ہر جوڑی کو سلامت رکھے جب تک انہ دے تمام فرائض ادا نہ تھی بنیا میں نے ادا کہی ہے سی انشاءاللہ کرے ماں باپ فرض ادا کر کے پھر دنیا کو جوڑ کے دے سکتے انگام تھی میں نے گفتگو ادا کرے Thank you.
پاک بابا کے بولے پھر بھی محبت نال درود پاک پڑھ اللہ علیہ وسلم سبحان اللہ وعلی آلہ سیدنا محمد اللہ پاک نے فرمایا قل محبوب ارشاد فرماؤ بفضل اللہ میں اللہ کا فضل پہنچے انہیں کو وہ رحمت ہی اور میں اللہ کی رحمت پہنچے فلیفرحوا بس اس میرے فضل اور اس رحمت کے ہوتے خوشیاں مناؤں خوب کیونکہ اللہ کا فضل ہے اللہ کی رحمت ہے کہ اللہ پاک نے انہیں کو توفیق بخشی اللہ نے انہیں کو دو فرض ادا کروایا یہ خوشی ہے اور اسی خوشی کے اندر حضور نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کے میلاد شریف ہوئے سبحان اللہ اسی خوشی کے اندر میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے میلاد شریف کی بزم کو سجایا گیا حضور کے ذکر مقدس کی محفل کو سجایا گیا حضور نبی اکرم نور مجسم تاجدار عرب و عجم امام الانبیاء علیہ الصلوۃ والتسلیم مکہ المکرمہ تو مدینہ المنورہ تشریف گھن کے آئے مکہ المکرمہ تو مدینہ المنورہ کے اندر تشریف گھن کے آئے تب حضور دی آمد دے اسے قبیلہ بنو نجار کی بچیاں نے دف بجا کے میرے محبوب دے استقبال کیتا اور حضور کی آمد کے اوپر خوشی تھی اور قبیلہ بنو نجار کی بچیاں نے بڑے عظیم نعت پڑھ کے میرے محمد مصطفیٰ کی ذات کی تعریف کی تھی کہ جس وقت اللہ کی طرف کوئی فضل اور رحمت اللہ کی آن پہنچے پھر خوش تھی منا میرے محمد مصطفیٰ جو غلامہ کا طریقہ ہے میرے محبوب دے صحابہ کا طریقہ ہے یاد رکھو مفسرین فرمیدن کائنات کے سب خوشیاں ایک پاسے پر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات جو اللہ نے سب کو عطا فرمائی ہے ایک خوشی سب خوشیاں پر افضل اور اعلیٰ ہے باقی جتنی خوشیاں ہیں حضور کی ذات انور کے تصدق نال ہے حضور علیہ الصلوۃ والسلام کی وفاقت نال ہے آپ دی ذات انور کے تصدق دے نال ہے اللہ نے جتنی خوشیاں سب اس کائنات کے اندر عطا فرمائے سبحان اللہ میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے صحابہ کے بیچ تشریف فرمائے حضور اپنے صحابہ دے وچ تشریف فرمائے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس دے وچ ایک شخص حاضر تھیا جو اپنی کچھ دے اندر وہ لکائی بتا اپنی کچھ دے وچ حضور علیہ الصلوۃ والسلام کے صحابہ تشریف فرما اور حضور دے صحابہ بھر کے اور نگاہ جہاں کے میرے محبوب صلی اللہ علیہ وسلم کو نہ دیکھ سکتے ایسا تابناک چہرہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم ادب دے طریقے دے نال سر کو جھکا کے بیٹھے ہیں جن ویلے وہ شخص گزریا اور انہیں پوچھا کہ کون ہے تو حضرت عبداللہ ابن عمر نے جواب دیتا یہ سارے محبوب صلی اللہ علیہ وسلم جنہیں تا کلمہ سا پڑھے
ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਉਮਤੀ ਹੈ ਅਸਾਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਗੁਲਾਮ ਹੈ ਅਸਾਂ। ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਅੱਛਾ ਉਹ ਜਨਾਬ ਮਹਿਫਿਲ ਦੇ ਤਕੱਦਸਾਤ ਕੋ ਪਾਮਾਲ ਕਰਦੇ ਹੋਏ, ਲੋਕਾਂ ਦੀ ਗਰਦਨਾਂ ਕੋ ਫਲਾਂਗਦੇ ਹੋਏ ਹਜ਼ੂਰ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਆ ਦਿੱਤਾ ਔਰ ਉਹਨੇ ਆਪਣੀ ਕੱਚ ਦੇ ਵਿੱਚੋਂ ਗੋਹ ਕੱਢ ਕੇ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਲਈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਗੋਹ ਕੁੜੀਠਾ, ਗੋਹ ਬਜਾਏ ਭੱਜਣ ਦੇ ਰੁਕ ਗਈ, ਕਿਉਂਕਿ ਜਿਸ ਅੱਖ ਦੇ ਸਾਹਮਣੇ ਚਿਹਰਾ ਬਤੂਹਾ ਹੋਵੇ, ਜਿਸ ਅੱਖ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁੰਦਲ ਵਾਲੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਹੋਵੇ, ਜਿਸ ਅੱਖ ਦੇ ਸਾਹਮਣੇ ਚਿਹਰਾ ਮੁਸਤਫਾ ਹੋਵੇ, ਅਲਮ ਨਸ਼ਰਾਹ ਦਾ ਸੀਨਾ ਹੋਵੇ, ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਸਾਤ ਅਨਵਰ ਕੋ ਦੇਖ ਕੇ ਉਹ ਗੋਹ ਰੁਕ ਗਈ। ਔਰ ਉਸ ਆਰਾਬੀ ਨੇ ਆਖਿਆ ਅਗਰ ਇਹ ਗੋਹ ਗਵਾਹੀ ਦੇ ਦੇਵੇ ਕਿ ਤੁਸਾਂ ਅੱਲਾਹ ਦੇ ਬਰਹਕ ਨਬੀ ਹੋਵੇ ਤਾਂ ਫਿਰ ਮੈਂ ਵੀ ਕਲਮਾ ਪੜ ਗਈ ਸਾਂ। ਅਗਰ ਇਹ ਗੋਹ ਗਵਾਹੀ ਦੇ ਦੇਵੇ ਕਿ ਆਪ ਅੱਲਾਹ ਦੇ ਬਰਹਕ ਨਬੀ ਹੀ ਵੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਬਰਹਕ ਰਸੂਲ ਹੀ ਵੇ, ਤਾਂ ਫਿਰ ਵੀ ਮੈਂ ਕਲਮਾ ਪੜ ਗਈ ਸਾਂ। ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੁਸਕੁਰਾਏ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸ਼ਿਮਾਇਲ ਤਿਰਮਿਜ਼ੀ ਉਠਾ ਕੇ ਦੇਖੋ ਹਜ਼ੂਰ ਜੇ ਵੇਲੇ ਮੁਸਕੁਰਾਵੇ ਨਾ ਆਪ ਦੇ ਦੰਦਾਂ ਦੇ ਵਿੱਚ ਨੂਰ ਦੀ ਲਾਟਾ ਨਿਕਲ ਗਿਆ ਸਾਂ। ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫਰਮਾਉਂਦੇ ਹਜ਼ੂਰ ਜੇ ਵੇਲੇ ਤਬਸਮ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ ਆਪ ਦੇ ਦੰਦਾਂ ਦੇ ਵਿੱਚ ਨੂਰ ਦੇ ਸ਼ੁਆਵਾਂ ਨਿਕਲ ਗਿਆ ਹਨ, ਨੂਰ ਦੀ ਲਾਟਾ ਨਿਕਲ ਗਿਆ ਹਨ। ਹਜ਼ੂਰ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਵਸੱਲਮ ਮੁਸਕੁਰਾਏ, ਉਹਨਾਂ ਦਾ ਨੇ ਜਾਣਦਾ ਪਿਆ ਹਾ ਪਤਾ ਨਹੀਂ ਗੋਹ ਬੋਲਦੀ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਪਰ ਉਹ ਇਹ ਨਾ ਜਾਣਦਾ ਹੈ ਉਹ ਮੁਹੰਮਦ ਚਾਹਵਨ ਤਾਂ ਪੱਥਰ ਹੀ ਬੋਲੇਂਦੇ ਨੇ, ਇਹ ਮਹਿਬੂਬ ਚਾਹਵਨ ਤਾਂ ਪੱਥਰ ਹੀ ਬੋਲੇਂਦੇ ਹੋਣੇ ਨੇ। ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਹ ਗੋ ਤੂੰ ਦੱਸ ਕਿਹਦੀ ਇਬਾਦਤ ਕਰੇਗੀ, ਇਹ ਗੋ ਤੂੰ ਕਿਹਦੀ ਇਬਾਦਤ ਕਰੇਗੀ। ਤਾਂ ਉਸ ਗੋ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਅੱਲਜ਼ੀ ਫਿਸ ਸਮਾਈ ਅਰਸ਼ੁਹੁ ਵਫੀ ਅਲਅਰਧਿ ਸੁਲਤਾਨੁਹੁ وفي البحر سبيله يا رسول الله صلى الله عليه وسلم میں اس اللہ کی عبادت کرے گی ہاں جیدا عرش آسمان دے اندر ہے وفي الارض سلطانه جس کی بادشاہت پوری کائنات کے اندر ہے وفي البحر سبيله جیدے حکم دے نال کائنات تے سمندر کھڑے چلتے ہیں ਜਿਹਦੀ ਰਹਿਮਤ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਏ ਔਰ ਜਿਸ ਦਾ ਖਸਬ ਦੋਜ਼ਖ ਦੇ ਅੰਦਰ ਏ। ਮੈਂ ਉਸ ਪਰਵਰਦੀਗਾਰ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰੇਗੀ ਹਾਂ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਐ ਗੋਹ ਹਾਕਾ ਖੇ ਬੇਸ਼ੱਕ ਤੂੰ ਵਾਕਈ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰੇਗੀ ਏ, ਪਰ ਹੁਣ ਇਹ ਤਾਂ ਦੱਸ ਮਨ ਆਨਾ ਮੈਂ ਕੌਣ ਹਾਂ। ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਪੁੱਛਣ ਹੈ ਗੋਹ ਨੇ ਬੇਸਾਖਤਾ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਹਾਲ ਦੇ ਨਾਲ ਲੰਬ ਕੀਤੇ ਸੋਹਣਾ ਆਪ ਅੱਲਾਹ ਦੇ ਆਖਰੀ ਨਬੀ ਹੋਵੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਆਖਰੀ ਰਸੂਲ ਹੋਵੇ, ਜੇ ਆਪ ਦੀ ਤਸਦੀਕ ਕੀਤੀ ਹੈ ਉਹ ਇਸ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਕਾਮਯਾਬ ਥੇ, ਆਖਿਰਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਕਾਮਯਾਬ ਥੇ, ਜੇ ਦੁਨੀਆ ਤੇ ਆਖਿਰਤ ਦੇ ਅੰਦਰ ਕਾਮਯਾਬ ਥੀ ਮਿਲੇ ਉਹ ਤੁਹਾਡੀ ਨਬੂਵਤ ਦੀ ਤਸਦੀਕ ਚ ਕਰੇ, ਔਰ ਜੇ ਤੁਹਾਡੀ ਤਕਜ਼ੀਬ ਕੀਤੀ ਹੈ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਇਸ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਵਿੱਚ ਉਸ ਗੋਹ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਜੇ ਆਪ ਕੋ ਝੂਠ ਲਾਏ ਆਪ ਕੋ ਨਬੀ ਨਹੀਂ ਮੰਨਿਆ ਤਕਜ਼ੀਬ ਕੀਤੀ ਆਪ ਦੀ ਔਰ ਇਸ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਬਰਬਾਦ ਆਖਰਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਬਰਬਾਦ ਥੇ ਫਲਾ ਉਹ ਪਾਗੇ ਜੈ ਆਪ ਕੋ ਬਰਹਕ ਨਬੀ ਮੰਨੇ। ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਫਰਮਾ ਮਨਾ ਠੀਕ ਹੈ ਜੀ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਗੋਲ ਕੋ ਫਰਮਾਏ ਨੇ ਮਨ ਆਨਾ ਉਹਨੇ ਫੌਰਨ ਜਵਾਬ ਦਿੱਤੇ। ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਗੋਹ ਦੀ ਜ਼ਬਾਨ ਗੋਹ ਦੀ ਬੋਲੀ ਤੇ ਬੰਦਿਆਂ ਦੀ ਬੋਲੀ ਇੱਕੋ ਹੈ? ਉਹਦੀ ਬੋਲੀ ਬਈ, ਉਹਦੀ ਜ਼ਬਾਨ ਬਈ, ਪਰ ਵਜੇ ਕਿਆ? ਕਲਾਮ ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਕਿਉਂ ਕੀਤੇ ਕਿ ਮਤਾਂ ਜਿਹੜਾ ਉਹ ਆਰਾਬੀ ਹੈ
میرے محبوب کی شان اقدس میرے محبوب کی شان اطہر کو نہ مننے اور آکھے کہ میں تو اپنی زبان دے وچ تواڈی شان بیان کر دتی ہوں کو تو سمجھ نہیں آونی محبوب تو سمجھ لے سبحان اللہ اس واسطے اس کو نے جواب دیتے پیور تے ٹھوس عربی کے اندر گرامر کے مطابق اس نے دسائے کہ زبانہ دا فرق کوئی نہیں ہوتا جڑے ولے محمد دا کلام تھی وجے پھر عربی کیا سب کچھ کہنا تے علم بندے کو حاصل تھی وجے ہونے کیونکہ علم ہے ہی محمد مصطفیٰ کے عشق کا نام میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے احترام ادب دا نام ہے میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے پیار دا نام ہے تو دوستان محترم اسا اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے میلاد دی محفل دے اندر بیٹھے ہیں جس دا کلمہ جناب جانور درندے شجر حجر انسان حیوان زمین آسمان ہر ایک شاعر نے پڑھے اسا سونے محبوب صلی اللہ علیہ وسلم دے امتی ہیں اور امتی پڑھ کے لکھاؤں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نال سچی محبت کروں حضور دی اتباع دا جذبہ سارے اندر ہوگے حضور دا عشق سارے اندر ہوگے قرآن کریم برہان رشید نال سچی محبت کروں اپنی اولاد کو قرآن پڑھاؤں اپنی اولاد کو حضور کی محبت سکھاؤں اپنی اولاد کو سیدنا امام حسین پاک دا حیا سکھاؤں قاری نزاکت صاحب یہ بھی سارے باپ دے پڑھ لیں اور انشاءاللہ کچھ یہ بھی سن ویسے توجہ ہے نا سر میرے محبوب صلی اللہ علیہ وسلم نال سچی پکی محبت کرو حضور دی اتباع حضور صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اوپر عمل کرو لوگو اپنی خوشیاں کو حضور صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق مناؤ سبحان اللہ اپنی غمیاں کو حضور صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق آپ علیہ الصلوۃ والسلام کی شریعت دے مطابق مناؤ جس وقت اساں اپنی غمیاں اور خوشیاں کو حضور دی شریعت دے مطابق منایا پھر اللہ کی قسم اس کائنات کے اندر بھی کامیاب ہے آخرت کے اندر بھی کامیاب ہے حضور نال سچا عشق کرو حضور نال سچی محبت کرو حضور نال سچا پیار کرو کامیاب تھی یہ عظیم ترین نسخہ ہے عظیم ترین نسخہ ہے لوگو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے نام چلو شری رجب الرجب کو حضرت خواجہ معین الدین حسن چشتی اجمیری پاک دا اس مبارک ہوندے انہی دی ایک گل کروں چاہتا ہوں حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ تعالی میں ایک کتاب دے وچ پڑھدا بیٹھا ہوں حضرت خواجہ معین الدین سائیں دے 20 پتر ہن حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دے دیکھو حضرت خواجہ معین الدین نے رنگ لائے حضرت خواجہ بختیار کاکی رنگ کنے کو لائے حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ بیٹے بھی برحق بیٹیاں دی شان بھی برحق پر رنگ بختیار کاکی کو ایسا چڑھائے نے کہ آپ حضرت بابا فرید الدین مسعود شکر گنج دے بھی مرشد سبحان اللہ چشتیاں دے رنگ ہی کچھ وکرے ہیں چشتیاں دے مقام بھی کچھ وکرے ہیں حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ کو اپنے والد محترم دے ورثے دے وچوں ایک باغ ملیا ہے انگورے دا تے ایک ملی ہے چکی
ਇੱਕ ਬਾਗ ਤੇ ਇੱਕ ਚੱਕੀ। ਆਪ ਬਾਗ ਦੇ ਵਿੱਚ ਟਹਿਲ ਦੇ ਬੰਦੇ ਹਨ। ਇੱਕ ਫਕੀਰ ਆਏ ਗੂੰਦੜੀ ਪੋਸ਼ ਫਟਿਆ ਪੁਰਾਣਾ ਲਿਬਾਸ, ਉਸ ਲਿਬਾਸ ਦੇ ਵਿੱਚ ਟਾਕਿਆ ਲੱਗਿਆ ਹੋਇਆ ਹਨ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਅਜਮੇਰੀ ਪੂਰੀ ਠਿਸ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਨੂਰ ਨਿਕਲਦਾ ਪਿਆ ਚਿਹਰੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਔਰ ਗੁਫ਼ਤਗੂ ਬੜੀ ਦਿਲ ਫਰੇਬ ਹੈ, ਦਿਲ ਕੋ ਛੂ ਲੈਣ ਵਾਲੀ ਗੁਫ਼ਤਗੂ ਹੈ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਦੀ। ਜਿਹਦੇ ਵੇਲੇ ਗੂੰਦੜੀ ਪੋਸ਼ ਫਕੀਰ ਨੇ ਡਿੱਠਾ ਆਇਆ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਕੋਲ, ਆਖਣ ਲੱਗਿਆ ਮੁਈਨੁਦੀਨ ਜੀ, ਆਖਣ ਲੱਗਿਆ ਮੁਈਨੁਦੀਨ ਜੀ, ਆਖਿਆ ਹਜ਼ੂਰ ਇਹ ਦੱਸੋ ਕੋਈ ਸ਼ਾਇ ਹੈ ਖਾਣ ਜਾਂ ਪੀਵਣ ਵਾਸਤੇ? ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਕੁਛ ਅੰਗੂਰ ਹਨ, ਕੁਛ ਪੱਕੇ ਹਨ ਤੇ ਕੁਛ ਕੱਚੇ ਹਨ, ਅਗਰ ਜਨਾਬ ਪਸੰਦ ਫਰਮਾਵੇਂ ਤਾਂ ਦੇ ਛੁੜੇ ਰਹੇ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਅਜਮੇਰੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਇੱਕ ਪਲੇਟ ਦੇ ਅੰਦਰ ਧੋ ਕੇ ਅੰਗੂਰ ਪੇਸ਼ ਕੀਤੇ, ਉਹਨੇ ਖੱਟੇ ਤੇ ਮਿੱਠੇ ਅੰਗੂਰ ਖਾਦੇ, ਪਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਪ ਟੁਰਨ ਪਏ, ਆਪ ਨੇ ਆਪਣੀ ਗੋਦੜੀ ਦੇ ਅੰਦਰ ਹੱਥ ਮਾਰਿਆ, ਚੰਦ ਟੁਕੜੇ ਹਨ ਜਿਹੜੇ ਖੁਸ਼ਕ ਰੋਟੀ ਦੇ ਟੁਕੜੇ ਖੁਸ਼ਕ ਥੇ ਪਏ ਹਨ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੱਢ ਕੇ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਅਜਮੇਰੀ ਦੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਦਿੱਤੇ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਸਾਂ ਸਾਨੂੰ ਅੰਗੂਰ ਖਵਾਏ, ਅਸਾਂ ਤੁਹਾਨੂੰ ਖਾ ਖੁਦਾ ਦੀ ਮਾਰਫਤ ਦਾ ਜਾਪ ਪੇ ਦੇ ਰਹੇ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਅਜਮੇਰੀ ਕੋ ਆਖਿਆ ਇਹਨਾਂ ਖੁਸ਼ਕ ਰੋਟੀ ਦੇ ਟੁਕੜਿਆਂ ਨੂੰ ਚਬਾਓ, ਆਪਣੇ ਮੂੰਹ ਦੇ ਅੰਦਰ ਪਾਤਾ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਅਜਮੇਰੀ ਪਾਕ ਫਰਮਾਏ ਦਿਨ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਮੇਰੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਇਸ਼ਕ ਮੁਸਤਫਾ ਹੈ, ਮੇਰੇ ਜ਼ਾਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਇਸ਼ਕ ਮੁਸਤਫਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਅਜਮੇਰੀ ਫਰਮਾਏ ਦਿਨ ਫਿਰ ਬਾਗ ਵੀ ਖੁਦਾ ਦੇ ਨਾਂ ਦੇ ਵਕਸ ਕਰ ਦਿੱਤਾ ਔਰ ਉਸ ਚੱਕੀ ਕੋ ਵੀ ਖੁਦਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਵਕਸ ਕਰ ਦਿੱਤਾ। ਫਿਰ ਅੱਲਾ ਦੀ ਐਸੀ ਮਾਰਫਤ ਨਸੀਬ ਥਈ ਔਰ ਐਸੀ ਜ਼ਬਾਨ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੇ ਤਾਸੀਰ ਰੱਖੀ ਜਿਹਦੇ ਅਲਾਮਲ ਨਾਲ 90 ਲੱਖ ਗੈਰ ਮੁਸਲਿਮਾਂ ਕੋ ਇਸਲਾਮ ਨਸੀਬ ਦੀ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਅਜਮੇਰੀ ਆਏ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਦਾਤਾਰੀ ਅਜਮੇਰੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਦੇ ਮਜ਼ਾਰ ਮੁਬਾਰਕ ਦੇ ਉੱਤੇ। ਤੁਸੀਂ ਸੁਣਦੇ ਆਉਂਦੇ ਨਾ ਜੋ ਉੱਠਾਂ ਵੀ ਉਸ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਪੜਿਆ ਵੇਂਦੇ ਔਰ ਉਹਨਾਂ ਦੇ ਰੋਜ਼ਾ ਅਨਵਰ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਲਿਖਿਆ ਕਰੇ ਗੰਜ ਬਖਸ਼ ਫੈਜ਼ ਆਲਮ ਮਸਹਰੇ ਨੂਰੇ ਖੁਦਾ ਨਾ ਕਿ ਸਾਰਾ ਪੀਰ ਕਾਮਿਲ ਕਾਮਿਲਾਰਾ ਰਹਿਨੁਮਾ। ਇਹ ਪਤਾ ਕਿਨਾਂ ਦੇ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਦੇ ਹਨ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਆਪ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਆਏ ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਦਾਤਾ ਦੀ ਅਜਮੇਰੀ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਦੇ ਮਜ਼ਾਰਿਫ ਔਰ ਅਨਵਾਰ ਦੇ ਉੱਤੇ ਚਿੱਲਾ ਕਸ਼ੀ ਕੀਤੀ ਔਰ ਆਪ ਨੇ ਡਿੱਠਾ ਇਤਨਾ ਫੈਜ਼ ਜਾਰੀ ਹੈ, ਇਤਨਾ ਫੈਜ਼ ਜਾਰੀ ਹੈ, ਕਮਾਲ ਹੈ। ਅਗਰ ਕੋਈ ਪੀਰ ਧਜ ਬਣਾ ਕੇ ਆਦ ਬਹਿ ਤੇ ਜੋ ਮੈਂ ਤਰਕੜਾ ਪੀਰ ਹਾਂ। ਦਾਤਾ ਦੀ ਅਜਮੇਰੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਹੇ ਨਾ ਅੱਜਣ ਸਲੂਕ ਔਰ ਤਰੀਕਤ ਦੇ ਬੇਅਸਬਾ ਕੀ ਰਹਦੇ ਆਪ ਉਹਨੂੰ ਅੱਗਾ ਰਾਹ ਲਾ ਛੋੜੀਏ ਔਰ ਜਿਹੜਾ ਨਾ ਕਿਸਾ ਹੈ ਦਾਤਾ ਲਈ ਹਜਵੇਰੀ ਨੇ ਨਿਕਾਹ ਫਰਮਾਈਏ ਉਹਨੂੰ ਕਾਮਿਲ ਬਣਾ ਛੋੜੇ। ਹਜ਼ਰਤ ਖਾਜਾ ਮੁਈਨੁਦੀਨ ਨੇ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਮਕਾਮ ਦਿੱਤੇ ਮਰਕਜ਼ ਤਚੱਲੀ ਕਾ ਮੁਲਾਹਜ਼ਾ ਫਰਮਾਈਏ ਵਲ ਆਪ ਨੇ ਲਿਖੇ ਕਿ ਗੰਜ ਬਖਸ਼ ਮਜ਼ਹਰ ਨੂਰ ਖੁਦਾ ਨਾ ਸਾਰਾ ਪੀਰ ਕਾਮਿਲ ਕਾਮਿਲਾਰਾ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਇਹਦੇ ਬੇਟੇ ਇਹਦੀ ਬੇਟੀਆਂ ਸਭ ਦੁਆ ਬਾਦਰ ਸ਼ਾਹ ਫਰਮਾਵੇ, ਅੱਲਾਹ ਸਭ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾਵੇ। ਵਮਾ ਅਲੈਯਾ ਇਲਾ ਅਲ ਬਲਾਗੁਲ ਮੁਬੀਨ।